Я даже я с Казахстана, меня третий курс дали, мне сказали, что я террорист. Я вам письмо давала, я буду ждать ответа. Вас почему по-русски говорите? ئەزىز قېرىنداشلار، ھازىر ماۋۇ ئاۋاز تازا ئېنىق ئاڭلانمايدىكەن. بۇ يەردە قالغان قېرىنداشلار شوئار توۋلاۋاتىدۇ مىشېل باشلەت خانىمغا. دولقۇن ئەيسا باشچىلىقىدىكى، دولقۇن ئەيسا ئەپەندى باشچىلىقىدىكى قۇرۇلتاي ھەيئەتلىرى ئۆزىمىزنىڭكى تەلەپ ۋە دوكلاتلىرىمىزنى تاپشۇرغىلى مىشېل باشلەت خانىمنىڭكى ياردەمچىسىگە بىلەن كۆرۈشۈۋاتىدۇ. ئاۋاز تازا ئېنىق ئەمەس ھازىر. لېكىن زۇمرەتئاينىڭ چۈشەندۈرۈشىنى ئاز بولسىمۇ ئاڭلاۋاتىمىز. بۇ يەردە قانداق ماتېرىياللارنىڭ تاپشۇرۇلغانلىقى، يەنى دولقۇن ئەيسا ئەپەندى دېگەندەك، 30 لاگېر، 7000دەك ئادەم ھەم 400 نەچچە ئۇيغۇر سەرخىللىرىنىڭكى ئۇچۇرلىرى ھەم ئۇنىڭدىن باشقا بىر قىسىم مەخپىي ئۇچۇرلارمۇ بار، ئۇنى ئاشكارا تىلغا ئالمىدى. بۇ دوكلاتلارنى بىۋاسىتە ياردەمچىنىڭ قولىغا ھازىر تاپشۇردى. ئەلۋەتتە، ئۇ ئېلخەت ئارقىلىقمۇ ئەۋەتىلگەن بولىدۇ. گۈلباھار جېلىلوۋا خانىم رۇسچە ئۆزىنىڭ تەلەپلىرىنى دەۋاتىدۇ. يەنە بۇ ئالىي BDTنىڭكى ئالىي كومىسسارى بۇ ئورۇن. يەنە مىشېل باشلەت خانىمنىڭكى ئىشخانىسى مۇشۇ يەردە شۇ. بۇ يەردە خاتىرە سۈرەتكە چۈشىدىغان ئوخشايدۇ. ئەسسالامۇئەلەيكۇم، ئىپتىخار ئەپەندى. ئاۋاز تازا ياخشى ئەمەس. ئاۋازنى ياخشىلىغىلى بولامۇ؟ ئىپتىخار. ھازىر مەن گەپ قىلىپ باقاي، مېنىڭ ئاۋازىم قانداق چىقىۋاتىدۇ؟ ئاۋاز بار، لېكىن ئاۋۇ دولقۇن ئەيسا ئەپەندىلەرنىڭكى ئاۋازى ھېچقانداق يوق. ئاۋاز ناھايىتى بوش بولغانلىقى ئۈچۈن ۋە مىكروفون، بىزە يېقىن بارايلى بولمىسا. ئىمكانىيىتىمىز بولغانلىقى ئۈچۈن ھازىر دولقۇن ئەيسا ئەپەندىم ئىنگلىزچە زىيارەتنى قوبۇل قىلىۋاتىدۇ. سەل يېقىن. زىيارەتنى قوبۇل قىلىپ بولغاندىن كېيىن ئۇيغۇرچە زىيارىتىنى قايتىدىن تەكرارلاپ ئالىمىز. بۇ ھەقتە دولقۇن ئەيسا ئەپەندىم تاپشۇردى ۋە بۇنىڭدىكى نەتىجىلەر قانداق بولدى؟ سەل يېقىن بارساق، سەل يېقىن. ھە. رەھمەت. So we expected this visit not like this friendly or diplomatic visit. This visit must be unprecedented visit to East Turkestan. Otherwise not useful for us. If this visit just happening by the agenda of the Chinese government, this is China misuse it. This is the not benefit for the Uyghur cause, and this is not benefit stop the Uyghur genocide. ئەگەر قولايلىق بولسا، دولقۇن ئەيسا ئەپەندىنىڭكى ھازىر تاپشۇرغان دوكلاتىنى ئۇيغۇرچە زىيارەت قىلىشنى خالايمىز. ھازىر مانا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى يۈكسەك ئالىي كومىسسارىنىڭ ئىشخانىسىدىن چىققان خادىم بىلەن چەت ئەلدىكى ئۇيغۇر تەشكىلاتلىرى، 61 دانە ئۇيغۇر تەشكىلاتىنىڭ بىرلىكتە ئىمزا ئاتقان تەلەپنامىمىزنى، ئىلتىماسىمىزنى ۋە ئۇنىڭغا قوشۇپ، 400دىن ئارتۇق شەرقىي تۈركىستان جازا لاگېرلىرىدا، تۈرمىلەردە ئازاب چېكىۋاتقان ئۇيغۇر سەرخىللىرىنىڭ تىزىملىكىنى ۋە شۇنداقلا ئۇيغۇر ئادالەت ئارخىپى تەرىپىدىن تەييارلانغان شەرقىي تۈركىستاندىكى جازا لاگېرلىرىنىڭ ئورنى، ئادرېسى، ئېنىق ئادرېس بىلگەن بىر ھۆججەتنى قوشۇپ، بىز ئالىي كومىسسار ئىشخانىسىغا بەردۇق. بۇنى ئالىي كومىسسار ئىشخانىسىدىكى بۇ مەسئۇل كىشى، ئانتونىيو دېگەن كىشى، ئالىي كومىسسارنىڭ قولىغا يەتكۈزىدىغانلىقىنى، بۇ مەسىلىنى جىددىيگە ئالىدىغانلىقى ھەققىدە بىزگە سۆز بەردى. بىز بۇ يەردە شۋېتسارىيەدىكى تەشكىلاتىمىزنىڭ رەئىسى، شىۋېتسىيەدىكى تەشكىلاتىمىزنىڭ رەئىسى، گوللاندىيەدىكى تەشكىلاتىمىزنىڭ رەئىسى، ئامېرىكىدىن كەلگەن تەشكىلاتىمىزنىڭ رەئىسى ۋە كامپ شاھىدىمىز ۋە دۇنيا قۇرۇلتىيىدىن كەلگەن ۋەكىللەر، بېلگىيەدىن كەلگەن تەشكىلاتىمىزنىڭ ۋەكىللىرى بولۇپ، مۇشۇ تەشكىلات رەھبەرلىرى پۈتۈن مۇشۇ 61 ئۇيغۇر تەشكىلاتىغا ۋاكالىتەن بۇ ئىلتىماسىمىزنى تەقدىم قىلدۇق. رەھمەت. كۆپتىن كۆپ رەھمەت. دولقۇن ئەيسا ئەپەندىم، بۇنى تاپشۇرۇلغاندىن كېيىن، بۇلار بۇرۇنقىدەك يەنە بۇنى كۆرمەسلىك سېلىپ داۋاملاشتۇرامۇ ياكى بۇنىڭدىن كېيىن يەنە بۇ نامايىشتىن كېيىن قانداق نەتىجىلەرنى قولغا كەلتۈرگىلى بولىدۇ؟ بۇنىڭدىن كېيىن بۇلارنىڭ پوزىتسىيەسى قانداق بولىدۇ دەپ ئويلايسىز؟ بىز ئارزۇ قىلىمىز، بۇ نامايىشتىن كېيىن، بۇنچە كۆپ نارازىلىقتىن كېيىن، بۈگۈن نۇرغۇن خەلقئارا مەتبۇئاتلارمۇ بۇ يەردە بىزنى زىيارەت قىلدى. بۇ ھادىسىدىن كېيىن باشلەر خانىم چوقۇم ئۇيقۇسىنى ئاچىدۇ دەپ ئويلايمەن. بۇ سۇسقۇنلۇقنى تۈگىتىدۇ دەپ ئويلايمەن. ۋە بىزنىڭ ئارزۇيىمىز شۇ. چۈنكى ئۇ يەردە مىليونلىغان ئىنسانلار ئۆلۈۋاتىدۇ. بىر قانچە يىلدىن بۇيان، 5-6 يىلدىن بۇيان. بۇنىڭ ھازىرغىچە قىلىپ قالغان سۈكۈتى يېتىپ ئاشىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ سۈكۈتنى بۇزۇشى، بۇ ئىرقىي قىرغىنچىلىقنىڭ توختىتىشى باشلەر خانىمنىڭ بىر ئەخلاقىي ۋە ۋىجدانىي ۋە مەجبۇرىيىتى بۇ. مەجبۇرىيىتى ۋە قانۇنىي مەجبۇرىيىتى. چۈنكى 1948-يىلدىكى ئىنسان ھەقلىرى باياننامىسىغا ۋە شۇنداقلا ئىرقىي قىرغىنچىلىقنى ئەمەلدىن قالدۇرۇش ئەھدىنامىسىغا قول قويغان 150 دۆلەت بار. مۇشۇ دۆلەتلەرنىڭ ھەممىسىنىڭ مەجبۇرىيىتى. بۇ خانىم مۇشۇنداق بىر ئورگاننىڭ ئۈستىدە بولغان ئىكەن، ئۇنىڭ ئەڭ بىرىنچى مەجبۇرىيىتى بۇنىڭغا قول تىقىشى. بۇ، بىز شۇنى تەلەپ قىلدۇق بۈگۈن. باشلەر خانىم ھەرگىز خىتاي كوممۇنىستىك پارتىيەسىنىڭ بىر ئالىي كومىسسارى بولۇپ قالماسلىقى كېرەك. ۋە باشلەر خانىم بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كومىتېتىنىڭ ئەڭ ئالىي كومىسسارلىق رولىنى تولۇق جارى قىلدۇرۇش كېرەك. بىزنىڭ ئاۋازىمىز قۇلاققا يەتتى دەپ ئويلايمەن. بۇنىڭدىن كېيىن چوقۇم ياخشى بىر سىلكىنىدۇ. بىزنىڭ بۇ ئارزۇلىرىمىز ئۇنىڭغا تەسىر قىلىدۇ. ئەڭ ۋىجدانىغا ھەم ئەخلاقىغا ئەڭ ئازىدىن تەسىر قىلىدۇ دەپ ئويلايمەن. ئەگەر يەنە سۈكۈتىنى بۇزماي، يەنە مۇشۇ پېتى، سۈكۈتىنى بۇزمىسا، يەنە مۇشۇ پېتى. ئەگەر بەشلەي خانىم يەنىلا سۈكۈتىنى داۋام قىلسا، يەنىلا ھەرىكەتكە ئۆتمىسە، ئەمدى بىز ئىستېپاسىنى تەلەپ قىلىشىمىز لازىم. كۆپتىن كۆپ رەھمەت. ئادالەت بىلەن ۋەزىپىسىنى ئىجرا قىلىشىنى ئۈمىد قىلىمىز. كۆپتىن كۆپ رەھمەت. ئانداق بولسا، نامايىشقا يەنە قايتىپ كېلەيلى.